به برنامه روجباش کردستان به خلک کینو ج روجوای کردستان ج باجار قامشلو به گومان جورت ویج روجباش به خلک کینو عمل پیش بری ونه دریا خلک خویا ایرو ج برنامه روجباش کردستان بالتیک شاندن لسر نامه کوری برتیا ج وکتی گوتن نامه دیروکی هفدیتن هر وها او نامه کوری برتی دریا ودا به گومان گلک مجار گلک پرسپکتیفن جور به جور آنی سر زمان مخواز دریا خلک خودا ج روجوای کردستان نرین و هلوستن درباره وی مجارهانه دناس بکن هر وها لکلکا ویجی گلو او نامه کوهاتیه درکتن چند خال به گومان پر بالکش بون گشدان و نرین پر جودا لسر استا روج آوا و نتنه لسر استا کردستانی لسر استا روجلتا نوین و جیهان بگشتی نرین جودا و جور به جور جبوناوی درکتنه هولی لیدریا خلق خود بیتر امیناس بکن او نامه کوهاتیه بلاف کرن خاله گوهاتنه گوتن گرنگیا وی چیه هر وها راستیا وی چیه ریبرتی خواست دریا وان هفوک و گوتنه گوهاتیه نفساندن و هاتیه بگومان پاروکرن چه نامه یکی بده به واجوی بر بکوه بچه هر وها لکلکا ویج بگومان امناس بکن ده آلی خوی دیروکی ده و گوهرتنه که چاوا بکه ده آلی خوی حال حاضر لروجاوای کردستانی و گوهرتن و گوهرتنه چاوا چی بکه ام حموم جاره کمانیه سر زمان دریا خلک خوا ایرو ام دل پاروکرن لیوکی دسپیک بگومان ام میوان خوش ورد ناس کرن میوان می دسپیک فرزند منذر اندام انسیاتیفا سوریه آزیادیا ریبر آبوش بوده بیشم روش باش چاوی روشته چیه؟ سپاس جبوا و همو تماشاوانا و به مناسبتی جی ام رمضانی پیروز دکن الگلیمه مسلمان و همو مروایی بله میوان می دیمیجی هلین آسمی روزنامه‌وان جبوت بیبون روش باش هون چاوی روشته چیه؟ باش گلیک سپاس هوال منز فرزند ام دسپیکی ورن جموا از خوازم وی بپرسم یعنی نامه کی که هر کس هر کردک هر نتوک هر پیک هاتیک هر دولتك جي بيگومان لهيفيا وي بوكو او ناميا هاندر كذا ما هر كسي دبرسي كلو كاني وي چارچوبيا وي چبا وي مجاري انتداهات نگوتن چنه ريبرتي وي پرسپكتيف كي چاوا بده في قوناغا هاني وي بري وي بكودا بفا افهمون بجار راستي دبالا مدبو يعني امدكار بيج باز دي سباتي وحتى نينها هرو هر كز نافا وي هيجانا هاني دبو كوناس بكا استخوازم ويش تبي برسم وكي دسبك ونامدي و پرسپکتیفین ریبرتی دیتن و داخوازی ویجی به گماندریا نامه دادید هون چاوا دکارن ویشی رو بکن اف نامه گوهاتیه نیفساندن و پار فکرن هر کسی اولگوری خواه فهم کریا لی هون دکارن شیرو به یکی چاوا بدینه اف راستی ناماگو ده 25 شباط هاتی دیار کرن نامه کی دیروکیا یعنی جبرگو بخورا پیواژوی کا نهتنه پیواژوی کی گو مروواهی الهیویاوی او چیا آشتی دموکراتی جانا هفبش براتی و به یعنی به خوین ابنا پر گرینگا دوی اف ناما به ویرنگی ام بنرن راستی جی وقت به تکوشینا گلی کرد صد ساله ده هندروی خدا جی دگری ام وی گرک ببینن نامه کی گله کی زنگینا به پر بجوهر هاتین ویساندن اف نامه تکاره بیجی گلک ملیوی هنه یعنی تاریخا بالک شاندیه لسر تاریخا 1000 سال تکلین کرد و ترک یا گو لسر هر دو جی بهورا یعنی پشتگری دکرن باشقی وینا 200 سالی گو ام بیجن 200 سالی گو مدرنیته کپیتالیست هاتیا رجلاتا ناوین و بوی رنگی بوا صدام شر جهان چه بوا و امپراتوری و رجلاتا ناوین هاتیا پارچه کرن و دوزنه که نو چه بوا و دور دا گلی کردستانی یعنی هری گلی کردستانی گلک ملت بناف دجیت سرکه گلی کردستانی جماوی خواه دور کتیا یعنی ریبر آپو دوی مجارد وی بجی بحثا وی دکی و اف جی بونا دما گوابو انکارا یعنی ماوی کرد آزادی رامان و ناسنما به وی رنگی ایدی
PKK دردکوی یعنی گلک سرهلدانی کرد و انجام دجی PKK دجی مثلا د چه روشه دردکوی روشه مثلا شری پشتی شری جهان یکمین دومین شری سار نابرا ریال سوسیالیزم و امبیژن امپریالیزم دا PKK جی دوی دمی دا دبی و دوار روشن انکاری دا چاوا ایدی دستکی دگری پشتگیری دگریش برگول یعنی انکارک هیا سرگلی کردش بو حرکتی که آزادیه یعنی هم در کردستان دا هر چهار پرچی و در وی کردستان دا باشقی وینا ام دقت بکن یعنی ریبر آپو ایدی پیوستی پشتی گو دنیا هاتا گوهرتن یعنی راسی دنیا جوی دماغو ایدی سوسیالیزم تیک چو دنیا ایدی گلوبالیزم و مدرنیتات پیش کد و حتی نیولیبرال و گلک یعنی امبیژن ده هم مل جیانی دا ده مل سیستمی دا ده مل جواکی دا ده مل تکنیک و تکنولوژیا و زانست و علم دا و گوهرتن چه بو و بوی رنگی جی هم روش کردستان دا جی بوی رنگی ام بیجن ریبر آپو دبینه پیوستا یعنی PKK گوهرتن چه بگه باشقی وینا نا چاره سری یعنی بوی مجاره دا جی ریبر آپو بال دکشن نو سر چاره سریه یعنی چاره سریه وقت ایگو تی یعنی ام بیجن پشتی شر جهان کی دومین حرکت آزادیه اف حرکت آزادیه و بدل مزندان تالی دا تشتی گو دخستن جبو جواکا و گلا انجام نگرد یعنی مثلا چقاس يعني ملت رابون فيتنام حياة كوبا وأنغولا وتشيني ونظام هر دفر رابو سوسياليزم مثلا سوفيت يعني چقاس يعني قرباني دان تالي ايغو هرفي تالي ايغو بشون دا خوازيه قل نا بيك ناني وروجا ايروجي ام دي قد كن نتو دولة سيستمي وينا ديسا نه سیستمی که گو راستی خدمت جواک و دموکراسی دا اف همو صدام جبوی ریبر آپو چهار سرین جداد نری چهار سریا گو بکوی خدمتا گلادا خدمتا نتوا دا پیکاتیا دا چند هر کس جن و میر بیرنگی بهورا لسر اساس وکهویه یعنی بیرنگی ریبر آپو پیش یعنی چهار سریت ده هلبت چند گوت نکی ریبر آپو دوی نامه داد بیجه اما ام وگرن گرک ام وگرن کی داره ریبر آپو هگر گو بهتر ام ناس بکن و ناماوینا گرک ام وگرن پارازنامی ریبر آپو ده سری دجی مثلا دماغو بحثا چهار سریه یعنی سوسیولوژیا زانستا سوسیولوژیا جواکیا دیروکی مثلا پرتوگا ریبر آپو چی کریا چهار سریا پرزگریکا کرد یا بیژن دوزا کرد پنج قرکرینه دا پارازنامه پنجمین ام گرک وگرنوی نتوا دموکراتیک و شاخه وینا مثلا هر ریبر آپو بحثا شاخه دیگه یعنی دبی چهار سری دوی مجاره دجی ایدی گرک چی ببی ملی ایدی سیاستا دموکراتیک يعني اف جرك ببي اف سياسات الديمقراطيك تشيا يعني في مجاري دا برنجي يعني امبيجن جالي كرد وحمو جالين جوت تركيا دا يعني كرد عربة ارمنة تشركسة تركا بناسنامه خوا بزمان خوا بچاندا خوا حتى ريبر آپود بملوي جواكي وملوي همجي ابوري يعني ذاتا هاجر قوم بقرن سوسيولوجيا دا سوسيولوجيا آزادية دا عيني دمي دا برتوكا بنجامين دا قال لك ملوي هين ديها ملوي قانوني هيا ملوي ريفبري هيا ملوي سياسي هيا ملوي دبلوماسي هيا حتى ملوي باراستن هيا ملوي باراستن هيا افهمو ملن يعني دوي مجاري دماغو ريبر آپو بيورنج دبيجي چارة سرين ديمقراطية هرمي دوي مجاري دا جي يعني افجي چيا گرك دستور ترک گرک بی گوهرتن او دستور لسر اساسی یک زمان یک نتو یک چاند و ترک راد بی يعني گرک ویرنگی هم ویژن ها مثلا رو بلکی وی صبح منو رو دایگه که لا آمده و ساما گودا تبلو سیر تبی دبیجه دبی
انه يعني وصانك تبلوها بيها يا عجب امي ابن ترك نوسايا هركس وي بناسنامه خو وبزمان خو وبهبونا خو وهبي يعني سياسات ديمقراطيك فيدت كي حتى نبصفا يعني ام بيجن حمو اولو باهورين ها يرو هندري تركي دا باشخا علوي هنا يعني ما في علوي هبي جن هيا وكافيا جنو مير هي بفيرنجيا بي افا بفي اوي يعني قال ما جرك ببين ام بيجن دنامي كده هرتشت يعني افنا ما نمعني خو نامك هرتش بيغوتن بله ونا هرتش چاره سر دبي يعني يعني وقت بيجي تشتن سركا انينا بالك شانا سروينا وبفيرنجي ام بيجن يعني السروينا وي غاف بياوتن نا مجارن يعني مجارن دي يعني مثلا ريبر ابو دوي نامي دوكي دي بال دكشيني لسر تشي لسر براتي لسر يعني جيانا هبش اشتي ديمقراطي يعني با چار خالي پر مهمن يعني هگر گو ام سر بسگنن چیا یک جه براتیا دو هفجیانا هفبشا و ديمقراطي چار سريا ديمقراطي اشتي وانا وا چار مجارا هگر گو امولو هنکی از خازم چی کی دی سر بنا از مدرفتا بي يعني مثلا دما قد بيجي مثال براتيا كرد وترك 1000 سال يعني هاد في مجارده اوجد بيجن حتى مثلا في ام بيجن دسبيكي مثلا دوله بخشلي واف بيفاجوج ورد سبيكر يعني مثلا دوله بخشلي جو ايدي دم هاتيا براتيا 1000 سالي ام جارك جارك ايدي ام ليفا جارن و اردوغان جي اوجد تبلو ريبر ابو باش نها بيجا يعني براتيا 1000 سالي 1000 سال كرد وترك دوي دميدا هردو بحاجتي هبون هردو بشتغري دانا هبدو وتشتغو بالكش نها لسر عرضي في يعني مازوبوتاميا ولاتي نابرا زاغروس توروسي دجلا فراتي يعني تنافتي قوتن كردستان اب نافي كردستاني دما تركا دا سلجوقيا دا هاتيه كرن اما بري چد قوتن مثلا دما سومر دغو كردي يعني كرد يعني ولاتي كردان يعني دما بكاردوخ ميدي وهروا اما ترك دوی دمیدا دوی علاقه عثمانی دبی کردستان يعني ولاتي كرد هنا هم دوی ولاتي كردايا وباشقي ذنا مثلا او امارات قوي دمي هنا يعني امارات بوطانيه بتليسيه يا امبيجن سرهاديه يا هسكيفيه يا موصليه بابانيا سليمانيه اربيليه قالك يعني بيرنجي هنا دوی مجارده دولتها ترك عثماني ودمي امكا ياغو هبوي قد برزغريك نينا قد يعني برزغريك انه اب امارات كردا چاواتي بريفا بركرين كي بريفا دبي يعني مساله زماني وي مساله چانداوي مساله عرف وعادتي وينا قد برزغريك جمانا نينا حتى دم كده يعني جار دم كده دماغو يعني الهمبر والسلطان سليم ياوز واتفاق الهمبر ويدم شريقو تشيد بين مثلا كاغاتكي مهرا خدكي وسبيد بي ونشب خوازن جميري كردارا دشين ونشب خوازن بفيا ويا اما بشتي فيرا يعني ام بيجن وقت ما قلت دصات صالي دا كين بو حتى جمهورية ترك نها افيك يعني هجار ام بخوازن ام بيجن براتيا 1000 سالي افايا براتيا جو پشتگريا هوا هري كيم وي كرد بزمان خو بناسنامه خو بريفبريا خو باجار خو دو چند خو او به چارانوسا گو اف سیستما گو ریبر اپو پیشکش دکی وی بویرنگی وی ببی اب یا گو ریبر اپو اویک يعني ام بيجن ابنا هاجر گو ام رحي مثلا ریبر اپو بيجي ازي رحي ديروكي رحي براتيا ديروكي ازي فيبكم هفجيانا يا دواجي مثلا يعني شجر بيجن يعني جيانا هفبش يعني كرد وترك بهفرا جيان بكن دي سيستما كي عادل دا نها جرك قلي ما في بزان دو ترك جي جرك بزان بي يعني آشيتي تشيا چارة سريكا عادلة عدالت دايا اما
گلی مجی و نترک جی گرک فهم نکن هگر فهم بکن اب آشتی تسلیمیتا و چارەسەری که کێمە wê انجام نەگرێ wê شەر wê دەرکەوێ ئەمە دەماگۆ بڤی ڕەنگی هەردوو لەسەر ئەساسێ وەکهەویێ و دەمۆکراسی و ئازادی و ژیانەکە هەڤبەش wê دەمێدا wê دەوام بکێ 1000 ساڵ ممکن 1000 ساڵێ دی ئەمە تەرسی vêna mixabin wê nebe yanî mesela divê mijarê de jî êdî niha ev çareseriya demokratîk yanî çareseriya demokratîk rastî jî çareseriya herî rast rêl pêşiya çi dike rêl pêşiya şer hevçûn kuştin xwîn zarar yanî bi 100 sal û 100 sal taybet û PKK jî 5 sal nikariya ev 40 sal 41 sala şerekî gelekî giran û dewleta Tirk bi hemû teknîka xwe û bi hemû hêza xwe dost û hevalê xwe nikariya û bi vî rengî jî îroj gelê Kurd ew gol berqir kirin îro tu nerê gelê Kurd û Kurdistan di dinyayê da di raya giştî da tê qebûl kirin tê hez kirin cihê wî teklî siyasî heye dîplomasî heye hêza wî eskerî heye em vana gerek em bibînin yanî û di ser vê de jî mijareke pir giring heye rojhilata navîn ya goberê 100 salî di zen bûwa êdî çû nema yanî taybet çima yek jê îşaretê wê dema Sedam çû di do jî piştî 7 Oktoberê yani 7 Oktoberê meselê Gaza û Hemas û İsraîl û dûvira Libnan û Hizbullah çû sîstema Beşar çû pêşketin rojhilateka navîn û divê rojhilata navîn û Kurd rolekî sereka û cihê Kurda heye doca rêber apo çareseriya demokratîk wekheviyê hem biratiyê Kurd û ev çareseriya hewek goçawa faydeş Kurdaş hemwara nebê çareseriya dervayê pê gorî belê em warin cuma jî heval hêlîn ez dixwazim wê bipirsim نرينا وكي روجنامەvan يعني روجنامەvan بێتر ڕاستی بناوەvan ڕۆژی هەنێدا و تایبەت پشتی بەلافکردنا نامەیە هەر و هەر نەرینێ خۆی جوور بە جوور ددان نەرینەوە بێگومان بۆ vênamەیە هەنێ ئەم ناس بکەن لە کێلێکا وێژی میناکەس بێژم هەڤال فەرزەندەژی گوت رێبەرتیژی وێژی بێگومان دریانامەیە خۆ دەگوت PKK di demekê de hata avakirin pêwîstî rastî pir pê hebû govere avakirin û di nava xwe se sal û hêtê koşînê û ez wê jî dixwazim te qez bikim hettanî hîn pêşerojê jî hîn pêwîstiya me wekî Kurd bi PKK heye ku her û her jî wê têkoşîna xwe berdewam bike nerîna we ji bo vê mijarî dixwazim guhdarî bikim yani niha peyamê Rêberafû destpêkaviya bêjim ji bo hemû kesim û gemnetewên civakê ne ji bo jin ciwan û bawerî ev peyam bangawaziyan Rêberafû ji bo giştî civakê bêguman gelek giring in di tinê nerojhilata navîn û Tirkiye di roja dayîn peyam dayînê hemû cîhanê ev peyam bi gelek kelecan bi merak ev peyam guhdar kir ji bo ez dibêjim ev peyam ji bo hemû kesê pir giring e taybet ji bo iqtidara Tirkiye pihûst e gavên pihûst bê babêje ji bo gavên demokrasî şitiyên bên avêtin hikûmeta Türk dewleta Türk bangên pihûst bihûste babêje çima ji ber ev giring e piştî peyama Rêber Abdullah Öcalan PKK peyama xwe esasî avêt hani wek ev îlan kir daxuyaniya xwe da got em hani ji vî demê sêtir em piştgirî didenê em pêk dînin îro HPG hani daxuyanî da got em hemû ji bo yekînê û hêzê xwe em bangawazî dikin bila hani ateşke yani ne şer da seknandim bangawaziye yekîniye xwe kir ji bo wê ez dikarim viya bêjim gavên pihûst di milê PKK da di milên hani rayadarên PKK da hatin avêtin êdî gavê din ser dewleta Türk dimînin
اف گرینگ بو پیامن هر اساسی اف بون چما جبر ورگویا د پیام د اساسی چه بو هنه فسکرنا پککه او پشتی فسکرنه ویا قبول کردن د هفتیه کی دا هندک ظروفن د ملن hani kanuni yasayı da gav bana meclis kombe be hindek gav benavetin ravşa reberti be zalal kirin mafin hukuki ben nikaş kirin ef demilin PKK da gav avetin naha edi devleta Türk puha püste van gavan babeci ef gaveke giringe و ده همبری وی ایریش نها ل تایبت هم باکور جلات سوریه هم ل باشور کردستانه پفچون تنکرین پیوسته بین راوستاندن گر اف ایریش نین راوستاندن yani ev vi mesajı vi risale de ki devleta Türk viyar nahazı vi gave babeci raya geçti vi hamid bine vi ber bçave ev hani vek gavên asasî piştê peyama rêbertê pîwîste bên avêtin ev e ji ber yekalî nabe hani ji avabûna PKK hani konjektûrekî çawa hebû konjektûrekî aslında berê PKK hani gelek serhildanên Kurdan hebûn Şeyh Said bu berê wî bû belkî gava herê dawiye işte li Amedê li Dince hani evin Şeyh Said bi pêra sembolize bû wî demê Kurd ber tunebûnê ve diçûn hani di şer cîhanê işte ehval Munzur jî diyar kir Kurd êdî di dîrokê de tune dibûn yek bû mesela dema hani PKK zurûfekî di çawa de hatawa kirin hebûna Kurdan diyar kir PKK hani Abdullah Öcalan de parazname xwe de dibêje ya dema em dervazê Kurdistanê bûn hêj PKK nehat bû ava kirin galekî heftê sal heştê salî tê pîşiya me dibêje Kurd wek vî dara hişk bûne hûn çawa zindî bikin şaş timîne dibêje ji bo hani rewşa Kurdan wî demê de bû rêxistin bûn bû Kurd nîn bû çanda Kurdan nîn bû Kurd ber tunebûnê ve diçû û ev yani ew bû û dema PKK hat ava kirin jî ne ji bo şer hat ava kirin PKK dema destpêkî gav avet destpêkî hani bi çekdarî dest pê nekir niha mesela hemû dinya çawa dizane dibêje PKK işte yani hêzekî yan jî rêxistinekî bi çek hatiye dest pê kirin ne wisa bû yine kesekî dîroka PKK baş analîz bike bixwîne konjektûrê ku PKK derketî zurûfê ku PKK derketî aslında bi çekdariye dest pê nekir bi ilim dest pê kir bi felsefe dest pê kir hani dibêje ya min pirtûka Marx xwend ez zê xwendam aslında bi hebûna hani sosyalizmê ra wek berdewamiya işte Marx, Engels li çepkirên Türkiye hebûn işte Deniz Gezmiş, Mahir Çan bi wan ra dest pê kir bi berdewamiya wan hani wisa zaten rêver apû îfade dike hebûna PKK roja me îro de hani heta belkî melheleyekî hat êdî konjektûr dem dîrok hani hat guhertin PKK jî bêguman hat guhertin gelê Kurd jî pê re hat guhertin rojhilata navên jî hat pê guhertin ji ber melhele hat guhertin heta hani taybet piştî hani darba İnqilaba Türkiye çêbû PKK hani rêber Abdullah Öcalan berê xwe da Lübnanê piştî Lübnanê hani berê xwe da Şamê êdî hêdî gav avêt taybet piştê dervazên hani başûrê Kurdistanê bû êdî hindêk gavên taybet avêtin şerên destpêkî hani gava destpêkî rêbertî heştê nihan da avêt hani rojnamagerên Türkiye çûn ger rêbertî işte daxwazên ateşkesê piştî wî salê nû tu neh mesela ev agirbest hat îlan kirin piştî wî hindê gava vê hatin avêtin işte wî demê jî mesela niha jî Ahmet Türk di heyetê da çû gel rêbertî İmraliyê wî demê jî Ahmet Türk mesela bi navbertiya Kurd û işte
hani seruki yenek Celal Talabani disa işte be Türkan ra be Özer ra hani hende gav hatına vetin bişra pevaju provokasyon bu xira bu melhale mesela je noto yek noto dudu noto haş noto şeş reverti vana hami gav da veje bejime gelek eş jiyan kirin navan salanda beji jiboy ev eş jiboy civaka neyin jiyan kirin em gerek gavin aştı و demokrasiye babêjin yani çareseriya ve evet dibêje û ez ji bo vê amade me dibêje hani wek sankî cara yek rêbertî gavekî wisa tavêjin ne wisa ye ji ber gelek caran hani rêbertî ateşkesa herî dawiyê mesela 2009 hani grupun aşıtiye dervazı Türkiye bun işte jitiye hey grubek çu la Avrupa notun hemen deme grubek çu le disa le başur grubun gerila çun da haza aşıtiye girin hani videm işte notu 2000 ne dama gruba despeki çu be coş be kelacan hani grubun aşıtiye le Türkiye hatın peşvazi girin ev hemi pevajuna pevajûyên ki aslında bir ser bangawaziyên rêbertî ev gav havetna avetin îro ev gavê îro dîrokî melhelaya dîrokî hatiye avetin jî êdî neçar maya Türkiye vî gavê babêje hani gelek nîqaş tên kirin ragihandinê da tên kirin ragihandina Türkan gelek nîqaş dike yên dervê me yê kesimê Kurd mesela hindek kes do perîn çek dibêje hani çima mesela Abdullah Öcalan gavekî wisa avet ev teslimiyeta Türkiye ne usaya? Jiber gel nav hevdu da jiyandke biz salana heval muzur diyar kir geli Kurd u Türk gelin Arap Türkiye'de tini geli Kurd u Türk ninin Arap hene Çerkes hene Bedevi hene yani gelek gel hene hani gemnetev de hene mesela kesime ki Azeri hene Laz hene ev hemi Ermeni hene mafi xwa le Türkiye'de püste bibinin Kurd jivek wanana Türk jivek wanana ev gel hamid karın hevdura jiyan biken yeni karın hevdura jiyan biken kesimin destelatların devletin siyaset etken av kesimin jiboyu hani civak jibovi pevajuya amadeye civaka Kurdçi amadeye civaka Türkçi hendek kavanda amadeye kesin kuna hazın rasti civake da aştı çebebe demokrasi çebe gavin aştiye ben avetin av kesimna amadana av kesin ki tıxazın bireka silah aslında be ser siyaset ebden meşandın be şer xwadeden jiyan kirin av kesimna amadana jber tırsavan jviye hani ev giringe o her daviyet xazın viyaj bejim mesela de name da taybet mesela peyam rêbertî ji bo jinan mesela pir giring e taybet mesela peyamê ji bo jin û ciwanan hani vî pêvajûyê ra pîste jin û ciwan bi pêvajûyê ra pêşengtî bikin çima ji ber konjektûra niha êdî hani kabul nake hindek tiştan ulus devletçi ew zihniyeta hişk êdî nihayê li gav babêje êdî di hindirê xwe da ew îlkel milliyetçîtiyê qebûl nake ji wê hani melhele hatiye guhertin konjektûr hatiye guhertin dinya hindek hani cîhan pêş ketiye rastî jî atmosfer êdî hani di tinê milê elmî da jî milê teknolojî da jî mirov dest bigire hindek gavên nû çêbûne PKK jî xwe wê ra nû dike hani guhertin ve guhertina di milên paradigmasal demelen ideolojik, demelen felsefik da hindek gav davêje ji bo zaten mesela rêbertî di peyama xwe da jî wisa dibêje bangawaziya xwe da dibêje gerek PKK xwe nû bike hani guhertin ve guhertin bi kongre ra ev ji bo Türkiye jî dervaz dare ev ji bo PKK jî dervaz dare ev ji bo hemû kesimên pêra jî pêş de û pêşengtiya vî pêvajûyê ya guhertinên ve guhertinên vî pêvajûyê jî jin û ciwan pêwîste pêra bikin û her kesê ku ji xwe re dibêje ez demokratim ez sosyalîstim ez vî pêvajûyê bi xwedî bikim pêwîste erka xwe pêk bîne yani dibêje ya 24 saat bikaribe bişxwele ji bo pêvajûya re bibe bersiv hani mirov dikare wisa
بله ام دچن دوسیا خو تماشا دکن و دیگران جمعه حواله فرزنده به گمان مجارن وکی دی و پرسین وکی دی جی مروف دک خوازه هر و هر بگیه و انجام و نامه کو راستی گره که هر کس وفیم بکه ام تماشا دکن پاشه بدگرن بینره مش خو دوسیا ما آماده ام تماشا دکن پاشه لو بدگرن سلاوین گرم جبوه تماشاوانی خوشویست هون هر شاد و بختور بن هر گاف کاتی و خوش بن و ام هیویدارن ام هفدود خوشید ببینن و ام دوی دوسیا چیروک ده ام کاربن پنداجه بگرن و جه سود بگرن سرپیهاتین ما و سرپیهاتین جیانی بگمان او تفده جمروانتیات بدولمندی چیروک ایرو دبیجین زلامکی حشی و حضوری دبی کوچکک بریه د گورستان مروان ده بجیکر جیر گورا کولا و خست گورستانی خلپی حسیان دنیا خراکر وی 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 کوچک والکینک مروان تدخل گوره ده ولو چید بی ولو چنابه کام چبکن بری خود توش دان دادوان خودان قاضی چون جم قاضی گو تبیزی چی بوی گو ناوله گو کوچک د گورستان امروه د بفشارتن اول کوچه بوی گو والله من بسکی ولو کی و فلان کس ولو کری رابو شان دوی بغضب گو ازیویا فرمانا سریبین چون ولو کری اوی هان لقاضی فتلی رابو قاضی برتیل کر برتیلک پر گران دا قاضی قد جي مسألة برد ميرجي خردو قاضي خملسان قاضي دينك الروك دوسي خلكي هات نجمي قوك هات تشكر كوشك جيخ بدا يا أخي اوه وما أنا مناس كيف بيش مسألة كوشك قو أف كوشكي هان قو پر بقيمته پر بنرخي شنو قو أبايا جي سلالتا كوشكي أصحاب الكهف ياو أبايا نكوش كي نورمالي نيكي عادية أبجي إيه هالكهفة برا ولا قواري ياو قوب خديمة نزاني بو صورة معفو بكنا ياو برا قو تشقاساتيني برا بيني ولو بلنقازانا سر خدا قالي كي ني أهل الكهف بو ونتشتب بس دادوان وقاضي يا قوناغا قو برتيلا بخوي أوايا أو ملتي هان آف وآفدرن خود تعالى نروح يقولوا بسترينه وجدادوان وقاضيه جو برتيلا بخن ودتشتي يقولوا دريا بيخن وك سالفه كوشكي اهل كهف ام بيدارن جو وجبي سود قرت تاجارك دن هم بمين تخشيده دما وخش بینره مش خو ام جدوسی خوشی وگریان هم جرا خوشی به هفر بردوام دکن هوار فرزند از ورم جمع از وی پرسم وجد نوان خواندن خود گو تو مجی راستی دید یعنی نها هر کس وید برسه دبیجه گلو پشتی کو اف پیام هاتیه بلاف کرن پشتی کوری برتی هوقی سخالو نرخاندن کریه پشتی کو هووکا یعنی هووکا هری پر راستی باندور کر او کو بککه یعنی بداوی بکعنی حمود شتی بسكرينا راوستينا وتشكيجي دينا قالي كردو بيكاتن هاويد برسن دبيجن قالوا نها السودامة جفية كهاني تشيا تجي قوت جنكي لسار قناة ستيرك تي في دبيجة قالوا زي ببم ترك يعني هيجي راستي حركس راستيا وين عميا ينجي بياما هان ناس ناكا سوداكو وج بونا حرنا توكي حركس هيدكي بندست حركس هيدكي كو آزادية خوهي بدست ناقستيا طيبت بيكاتين كرد وسوداكي تشاوا جفي بياما هاني وجفي بيواجويا كو جبونا هاتيا نرخاندن بقرا يعني هجر قولوا وقت يكسر يك برسف بدي ريبر أبود شار السريع ريبر أبو يعني شان ددي شار السريع ديمقراطيك هر جوات بناس نماخا بزمان خا وهم دملي سياسي ده دملي يعني أمبيجن دملي أبوري ده خا نشان ددي خاري خصم بك يعني ما في هي يعني في مجاري ده حمو
حمو بيكاتا ودسريدت يعني ام بيجن جلي كرد وحتى ام فيك كارم بيجن مثلا بروجا ريبر ابو دا يعني اف بروجا شهرستانية ديمقراطيك دا جلي كرد جيرا بيشنجيدك يعني ام في جرك ببينن ريبازا ريبر ابو يعني هم كسيغو بيرا ماي اي بيرا جيان كري تاكوشين كري يعني ريبر ابو مجاري سركة جمعي هيا يعني او مجارة سركة يا بنجهينا اساسية خطة صورة يعني افتشيا يكجي دوزا يعني تكاري بيجي دوزا ملتايا بناف دجي سركة دوزا قالي كورد افيك دوجي دوزين قلايا مثلا هاش بو فينا ريبر ابو سركة دوز ووقت بي هدف ارمانج قالي كوردا مثلا امور اللي كولين بكن بارازنيمي ريبر ابو كس وكا تل اللي كولين فانكي ديروكي جناف كردان دروي كردا بحثا ديروكا كرد نكريا مليون صالي دس بيدكي ودوي جغرافيه دا چاوخا ام بيجن پیش خستيا و چه خدمت كريا و چه آوا كريا في مجاري دا كس وك ريبر ابو بارازنامه دا وايا پاراسنا گله کی دا دست به بکا هيا اورفاي هريا بنجامين يا رجلاتا نافين يعني اجبو بينا جرك ام او بحوريا ما قالك مازن بريبر ابو دوی مجاری دیساز بیم نها سرکا دوزا يعني كرد و مروفاهية ویجا جبونا اف يعني جواك اف دوز بگه ارمانجي بگه انجامي چی گرکا عجبا ريخصين گرکا تکوشینا سیاسی گرکا تکوشینا عسکری گرکا هزا پاراستنی گرکا دیپلوماسی گرکا چی به وی رنگی ريبر ابو کی جانه دبینه وی رنگی دمیره گور دمه که ده مثلا ريبر ابو دبی دما دسپیک دنیا عالمه ده هر کس وی دما يعني شر جهان دومین همو حرکت را دبون شر چکداری اساس کردن شر گلی دمدریج و دریا شر گلی دمدریج و گریلا بو و پگه کی جی پیرنگی کرد اما نها دنیا هاتیه گوهرتن يعني دنیا هاتیه گرتن و باشقی وی دی نبس دنیا هاتیه گوهرتن گلی يعني ام في گرک ببینن گلی کردستان بو سمپاتی عاطفیتکا دروجلاتا ناوین دنیا همو پیرا يعني تاكوشينا 5 سال يا ريبر ابو كتشو خورتين كرد جنين كرد شاوال واتشا دروج افادا شري داعش ايدي نكاري كس ما كاري كردا يعني قبول بكي وما في وأينا هركس بس جبو فينا دماغو ام دي خدكن يعني دما ريبر ابو اشتي بانكر حمو هيزا هركس جهيزن هيزو سازين جهاني حمو بيشتغري كرن يعني جنتوين يكبوي حتى يكتيا أوروبا ج أمريكا حياة بيجن تشين نوصا فأنا حموها وحمو يعني دوي مجارده بنر 5 سال يقول سياسة إنكار قركرني ويا ترور يدي ريبر أبو يدي هشت جو هركس بيجن ريبر عبد الله أوجلان آشتي جبو دوزا كرد أف مجار يعني مجار ديدا جرك أم ببينن ريبر ابو تشتيجو يعني جلي كرد مافي كردا وهبونا كرد بخي تهلوكي دا وزراركي مازن بدي شو بيريو ريباز بدو هري يعني ام في يعني ونبص يعني ناسكر يجاليه مدى جاليه دنيا عالم حموي يعني هناك تشتن هنا هدفها ووسيلتها ريباز هي يعني هدف شيء آزادية ديمقراطية وكهوية أف إيش بو قلا رباز شنا يعني وسيلة أراج شيء يعني أمبيجن بارتي تي أفاكرن رنجي بارتيا استراتيجية واي دمينا أو دينا تكتيكات وانا استراتيجية وانا تكوشينا وايا بفي رنجيا نهاش بو فينا ريبر أبو يعني دوزا كرد نابجي قلي كرد يعني ما في قال كردنين آزادية وديمقراطية وكهوية وعدالة لا دبي يعني بيجي كده تاريخك كوادبوا رولا خلي ليست باش قيدنا جينا بيجي هما وسا
دیالا برا همه بلا ببی نه دبی پیش وقت ریبر آپو دبی نو گرک نو لف پکی کی لف کم ببی کنگرا خوشه کی مثلا دبی مجاره دجی پکی کی جی و ایروجی ها پکی جی برسف دان گو باشه ام نوارو قبول دکن لی ما بکی مقصوری ما اف پیواجو ما ریوبریا وکر ریوبریا شرکر بکی مقصوریا خو ما گهان دور اما آشتیا گوریبر آپو جبو آیدی بگی یعنی جبو آشتیه جبو چارەسەریya دموکراتیک ancak yani keseki em bêjin wek rêber apo wek dibe zindî yekser em bêjin li ser biseknî û va guhartina bike başxeyê vêna bahweriya min da heger got rêber apo amade nebe yan mübaşir yan jî yani girtîgî heyan direkt cê xwe kongrê da yan jî cihekî ewlehiyê da û tim bi hevalê xwe re şandeya re va nîqaş bike eydî bike nerîn bigire başka ne mumkin e yani ev gerek gelê Kurdistanê jî bînî dewleta Tirk bibînî yani vî rengî em heger rastî jî dixwazin 100 sal vê dozê eydî bikin niyetê paqij hebin em wisa em gerek bibin gelê me jî بارê me hîn dibê heta carna gotin heye dibê yani tekoşîna aşîtî jiya şer hîn zehmettir e yani tamam ber got evê diyan ya şer de bikujan bêkuştin çawa tê dibikî ama divê ya aşîtiyê de tu çawa tê îxna bikê cew çê bikê levhatin çê bikê gelek dosê hene hîn yani gelê me gerek vê nas bikê niha pekekê jî bê avakirin şûna pekekê wê rêxistinê gerek çê bibe ve kîvê bimeşînê ve kîvê birêxistin bikê wê vê pêvajoyê kî birêve bibe wê kî eydî bikê heya dawî yani wisa yani wisa ne hema wî rengî yala dê û bi vî rengî na yani pir kar ev wek yani çiya destpêkeka pir kar û xebat tê xwestin gelek kar û xebat tê xwestin ji hereketa azadiyê ji rêber apo ji hevalê wî ji gelê Kurdistanê ji dewleta Tirk jî tê xwestin ji dewletê tê xwestin ji gelê Tirk tê xwestin başqeyî vana em warin em dîqet bikin mezeran ê başûrê Efrîqyayê yani Mandela wana çi qasî bi serokê berî dîklar kira Bataraya teqrîben 3 sala dike û nake encamê zêde encam nake ama dema got dûvira dîklar tê salekî ew jî yani çi dike diyalogeka veşartî dike dûvira dema got digine encamna her du fayda yani fayda ji her du yani ji milletê wek dibêje reş û spîra êdî bi wî rengî derdikeve êdî ji wê meselen ji hebsa em bêjin ya Viktor Vester polis mertê Viktor Verister û bi wî rengî duê malekê da û karibê bi hevalê xwe re bi birêdarên başûrê Efrîqya re û gav bi gav tê şêkirin yani bi vî rengî em gelê me gerek pir rehet bê yani milê nasnama xwe û nasnama xwe ya zimanê xwe ya rêveberiya xwe ya ev bi vî rengî ev ne mumkin e Tamam mesela rêber apo çi dibêje mesela ji bo carê vê namê de rêber apo dibêje dewlet û wek dibêje evê got ji dewletê çêbûyî di sed sala bîsta da yani dewlet û çima rêber apo dibê dewlet wekî dî federalî û va mijara ji ber got destladarî heye û destladariyê parçe dike yani ji navendê re ji êdî re rêber apo dibê ev na yani destladarî çêbû îsbat bû çareserî nekir çareserîke demkî ye pirzgirêk hene rêber apo di vê paradigma xwe de û stratêjiya xwe û îdeolojiya xwe de çareseriya ji kok cezrî ji bingîhîn de dike ev jî pirzgirêka demokrasî vê gelê me gerek vê bizan pê demokrasî bi nêrandinên rêber apo çi ye şoreşa demokrasî çareseriya demokrasî wekheviya gelaya mavê Kurd mavê xwe hemû pêk têne yani vî rengî gerê me hebûna xwe zimanê xwe çanda xwe nasnama xwe aboriya wî heye her tiştê wî bi vî rengî wa dibe di bajarê xwe de ew xwe de ama heta neba sûlû em tenê bêjin em bêjin yani çi bi kurdaran hat nav kurda da mesela pêk hatî dî hene yani Siryanîna Ermenîna ew jî yani li gor wa ew ê wa jî wê gerek hebe mesela karbin herme kilîsê xwe dêrê xwe em bêjin zimanê xwe erf û adetê xwe dî bikin
يعني في أوايا يعني براديغما وشارة سريعة ريبر أبو في يعني قال ما جرك يعني أم في نامي بنجيه وياها بريجو حياة بيجي في نامي قال لك تشتهنا أفتش شنا بركي سي هفدي تنشبون ام بيجن برازيل ريبرابو عمر اوجلان ودوفرا دشاندا فياسيا بري برتوك هنا براديغما هنا ام فهم ما يدكن وي سرفابي سرفابي وچارا سريا ام بيجن چارا سريا کا پرزگري کا كرد وبيرنجي وكافيا كرد وترك وحمو قلين هي يعني هفال هرين امارن جمعه استخوازم ببرسم نها وبخوجي يعني سر زمان وراستيجي متى ما شكر دروجا دركتنا يعني جويني كي تنيج بوري برتي قوتنا بياماوي وهر وكيتن او هستهان الجمحر كسي راستي هذا افاكر ليه استخوازم ببرسم نارينا توكي روجنا مابان قالوا حتى تشا استي اف بياما هاني وبرنگي خوي رسن جبونا هجر بارتيا كاركري كردستان و دخوازا گوشي هاتيه کرن گلی کرد همو دولتین کو بجن دخوازا آشتی و دموقراسی جوان هاتیه کرن و حتی چه آسته پیکوره تایبت ام بجن هگر عمل آلیه وینی قانونی بنارن کسایتک دنوا چار دیواره دیه حتی نی دنگی وی قد خبو وره بهستن ویدیو یک جبونه وره بلاف کرن هاتا قد خکرن حتی نی نها بجن ریبرتی هاتا درخستن وینه که هاتا گرتن نامه هات استندن دیسا هات وگراندن الآلیه خوی قانونی وکی روزنامه‌وان هون چه والی دلیرن یعنی نها روزا دسپیکی دما بانگوازی دیرویی هات کرن لهر چهار پارچه کردستانه ل استانبول هانی بانگوازی هات کرن پشتیوی هر چهار پارچه کردستانه آمد وان هانی اکران مازن هاتن داین لباکور جلات سوریه هفت ناوندان اکران هاتن داین و لباشور کردستان همان دمین مخموره لأوروپا گل به شوازه کی زندی پیام گهدار کر ده پیام گهدار کرنه هنه وک ام جبر باکور جلات سوریه نه پیشوازیا جواک پیشوازیا گل aslında bir river apura rasti gelek bal keş bu. Se em xwaji sahibun dema ekran hat guhdar kirin. Yani gel ça peşwazi kir rasti ça mesela ew hani tene fotoyu reberti dema ditin hemû gel carekî de mesela bi kêfxweşiya xwe êdî giriya. Ji bo wê hani ev tene belkî em qamişlu bûn me qamişlu ev dît ama deverê din jî wisa bû. جبوی هنی تنی دیمنه کی جبر ملت گلی کرد اصلا نه تنی گلی کرد دنیا همی بنده بو کی او بانگوازی به دیمن بداین به دیتنا ربرتی به دنگ ربرتی جبر مافیوی هر خوازاییه بانگوازی دکه و وی بانگوازی گرب خوب بخوینه به جواک خوارا به دنگ خواه راگهین پار و بکه جبوی هنی اف گرینگ از دویجم هیچ مثلا دخازا جواکه دخازا گل وکی روزنامه‌وان وکی جن دخازا مجه هیا دولت وی گاوه بابجه وی دیمنی رای گشتیرا پار بکه بلا جواکی ربری خواه ببینه وی حسرت سالانه کو جیان کری جیان بکه اف دخازا هم گله هم دخواز ربرتیه بلکه هنی ربرتی ویش خواره پرنا که استانگ هنی ایگرینگ پیامه ایگرینگ از پیام خواه بگهشینم بلا جهان نه بلا آشتی چه ببه اما دخوازا گل خواسته که گل اوه و مافی ویجی مافی گل کرده که به 25 ساله ربرتی ده ایمرالیه دایه وی ربری خواه ببینه به فیزیکی به دنگی ببینه به رنگی ببینه اف مافیویه تنه فوتو یک درکت هنی اوقاس مثلا انرژی کی پوزیتیف دا دیمن بیا یه هم پوزیتیف بیا یه پیواجو هم پوزیتیف بمشیا هنی اف جوی رای گشتی جی گرینگه جوی پیام به داینی جی گرینگه اف گاوین گلک پچوکن اما گاوی گرینگن گر نرینامن مافین حقوقی پرگرینگم بگومان
hani gavên bên avêtin pêwîst e mafê hukukî bêdayîn heva ferzan got ez hani ji bo dubare nekem û nekem ji ber ger kongre çebibe rêbertî xwe daxwaza wê ye û daxwaza PKK hani raderên PKK deman daxuyandan daxuyanî xwe de jî gotin şertê ku hani rêberê me beşdar bibe ev hani şewazekî zindî dibe şewazekî dîmen dibe êdî ew ne ew e ama ev daxwazên xwezayî ne û mafê hukukî gerek bê nekirin gavên hukukî yên ji dewletê tên xwestin pêwîst dewlet wana babêje hani ev gavekî giring e ya esasî bê kirin çi ye niha înisiyatîv destê rêbertî da ye ev tê diyar kirin û vî pêvajiyê jî rastî rêbertî de te meşandin ev jî giring e hani em jî mesela rojane dişopînên rastî hem bi raya giştî re hani şopandinê evê wî gavên avêtin çima înisiyatîv destê rêbertî de ye ji ber gav rêbertî avêt cesaret gav xwe aslında cesaretekî herê mezin e rîskê wî jî hene bêguman ji bo hani gelê Kurd jî rîskê wî hene ji bo PKK xwe jî rîskê wî hene ama cesaret ev rîsk ev da berçev ev cesaret gavekî cesaret avêt yani gelê Kurd em pêwîst e erkê me esasî ew e em bikaribin vî gavê xurt bikin bi aqlê selîm dibêjin ya bi aqil rastî civaka Kurd jinê Kurd êdî gihişne vî merhelê hani bikaribin hîn zêdetir mesela me wî meydana demakî dîmen hat guhdarkirin dema peyamê rêber tî hat xwandin rastî mesela taybet dayîkên mesela di dema çûne Lübnanê rêbertî dîtine dema Şamê rêbertî dîtine hestê wan mesela gelek giring bî belkî hani hindê tegîn hene mirov nikaribînî ser ziman ama pir giringin hani ew bîrîkirin ew hezkirin kî çi dibe bila bibe peyama dayîkan ev bû peyama civakê peyama gelê Qamişlo ev bû peyama gelê Qamişlo hema demê peyama gelê Bakur ji latê Sûriyeyê çi dibe bila bibe em gel rêberê xwe ne peyama PKK jî ev bû çi dibe bila bibe em gelê xwe ne peyama hêzên parastina gel îro dayî dîsa heman peyam bû em yani wek Kurd wek civak ev peyam da gelê Bakur ji latê Sûriye ev peyam da dewleta Türk ez hêvî yani gur me şopandê hemû civaka Kurd aslında vî peyamê dide hani em hemû rîskan ra hemî zehmetiyan ra em bi vî peyamê re ne em amade ne bi guhertin û veguhertinê ra pêvajiyekî hûn xurttir babêjin cihê mesela hani peyama rêbertî pir giring e şer bê rawestandin ne esker şehîd bikevin ne gerîla şehîd bikevin hani şerekî bê rawestandin ji ber êş dikeşi dayîkê askeran jî êş dikeşi dayîkên gerîla jî êş dikeşi peyama rêbertî esasî ev e ji bo wî kesên ku îro ser vî siyaset dikin rançîtiyê dikin pêwîst e vîya êdî rawestînin heman demê dayîkên askera jî pêwîst e vî rastiye bibînin kesê îro Tirkiye dixwazin vîya wekê kesên işte ev hindek îlkel milliyetçîsî wekê Zafer Partîsî wekê İYİ Partî wekê nizanim işte Doğu Perinçek dixwazin şergûr bikin dixwazin vî pêvajiyê savûte bikin kesê wisa nav dewleta Tirkiye de jî hene nav dünya cîhanê giştî de jî hene dixwazin savûte bikin aslında gerek dayîkê askeran vîya bizanibin naxwazin ev şer bisekine yani ev peyamekî esasî ye civaka Türk pêwîst e rastî peyamên dewletê baş guhdar bike civaka Türk xwe pir giring e rayedarên Tirkiye gavê babêjin pir giring e heta niha hani gavê Baxçelî tavê jî erînî ne pêwîst e êdin jî hani van gavan babêjin duhu Zübey Aydar di çapameniyê de mesela ev diyar kir ev pêvajû ji yekê cotmehê dest pê nekir berê wî heye yani demek ki aslında ev hani pêvajiyekê wisa çend mehaya nehatiye dest pêkirin em ev sê mehe hani jêra şahîdî dikin dizanin
گاف داوتن هنی او داوتن اما نسته مها بروی هیا سروک جهپی ازار مثلا داخویانی دا گو هیئتی که ده هبو دوی هیئت ده هنه هنده کس هنه بری یک جوتمه بری باخچلی بچه دستی خود درجه دم پارتیه بکه چونه ده هفدیتن چه کرنه ناوی وان دیار کرد ناوی هیئت دیار کرد هنه جبوی اف پیواجوی که نه تنه دم کنه تخازم بیا بجم اف پیواجوی که دم درجه هاتیه دست بکرن هفدو هندک پیامان ده هفدو هاتنه او کرن گاوا اساسی جی ربر اپو آوید ام همه جی هنه پیسته بکاربون خورد بکن و داخاز دایی کانجی اوه داخاز جواکی جی اوه با کورجات سوریه جی پیسته گروی هنه نوبونه خوا نوب که ساز بکه پیام مثل ربری پیاده چه بون پیام جنان چه بون هنه وی درباره ده ام جی اوسا تفگرن بله ام بچن دosya خو دی تماشا بکن پاشل و بدگرن بینره مش خو dosya ما آماده کام بچن لویجی تماشا بکن گوتنین پیشیان مد دوسیا خود دگوتنین پیشیان یه باو کالان جوره آماده گریه آدار دباره نیسان بهاره واته گوتن آمد بیجه جمهین بهاره آدار دسپیکا بهاره و گلک سالان لزوستانی تی حسواندن لی نیسان به تواهی بهاره ایدی روش گرمن پزو دوار دکارن درکوین بچیرن دی نیسانی ده بر و برهم جی پرن دار لسر کوکا خواه مروف لسر زمانی خواه هشین دبه مبستا ما جوه گوتنه اوه بگو من زمان جبو مروف پرچه یک جناسنامه آویه هر وها کسی کو زمانی وی تو نهی دیکلیه به کوکا خواه رو انداد که و ددمکی ده به کوک دمینه بینره مش خو ام جی dosya خو جی بگریان هم جرا خو جی دوی بش خو ده هر و هر جی بردوام تکن بگومان اول فرزنده زورم جمست خوازم و بپرسم نها پیام در کتیه رجلات ناوین و جیهان و دولت ترک تایبت بخود نوا لوو تفگریده یا لبنده چه داخویانی در دکوش پارتیا کارکرین کردستان جه بگی جروجاوای کردستان جه قصده هر و هر جی بنده وان داخویانی وان بگومان است خوازم و بپرسم هگر بیواجو بری بازی کوری برتی گوتیه نیه بری و برن گلوی چه ببه دولت ترک گرک دوی ملیهانی ده چه بکه بیواجه ولو نیه مشاندن و چه ببه گلو يعني گشتی يعني ناماري برتي هم PKK هم هيزم باراستني هم گلی کردستاني يعني وقت به پشتگیریا خوش و ناما دیروکیریا گو هر کس لهیوی بو و گشتی دجی نامین جهانی يعني هلوستين اريني پر اريني جهاني هرمي افجي يعني اف گشتی جي وسا دي هواكي خوش ددن يعني في اواي انها دولتها ترك يعني بلكي وقت دس بيكي دس بيكاي كمين يعني واجي ديار كرن هم دولة بخشلي هم اردوغان انه قافك دي قافك ديروكيا انها اف وقت دبي ام بيجن پشتگیری هاتا کرن لی تنه پشتگیری دستک داینا و قاوه بدگوتنا نابه ایدی Türkiye'de da gerek yani edi em bejne heger brez Erdoğan beyanç devlet baxçeli be
اف هر دوو هەورە بن یان یەک جوابیان کەسێکی دیوان وەک ئەکیبەکی خۆ بدنە نیشاندان وەک محاور وەک ینی ئەمبێژن دیالۆگ برێبەرتیش بەر گۆرێبەر ئاپۆ ینی ئشکەرە دەبێ و گشتیژی ینی ئەمبێژن ڕێخستنا پێکێکی هێزێن ئاسکەری گەلێ کورد و ڕێبەر ئاپۆژی گۆ ئەزێ بەرپرسیاریە دگرم سەر ملێخوا ئەو ژی دەژە گەرەک ناوادەژی دەرکەبن یان ji ber got tenê yani wisa bi tarafek nabe ew û bi vî awayî bi çawa dem bi demê re jî û gav bi gav yani êdî daxuyanî û ev çawa mîkanîzma wê deynin ji ber got hene dibe ê got hundirû de jî mumkin nav Tirka de jî mumkinek nav kesên nav Kurda de jî mumkin hêzên Ewdî jî hebin yani nexwazin yan xwazin vara derkevî ji bo vê îrada di hundirûyê Tirkiyê de îradeke gerek pir xurt derkevê zaten îrada pir xurt derket yani hem rêber Apo û tevgera wî gelê wî da nîşandan û rêber Apo bi vê dîrokî ez vê pêvajoyê min da ser milê xwe niha yekemîn gava got bavê jin vêja gerek dawa bankin ji Perlemanê Tirk bankin û ji bona vê nameyê bixwînin û pêwîstiyê wek perleman wek yanî gavên sereka yanî bavê jî mesela gavên sereke çi ye mesela destpêkê de yanî rêber Apo ji bona rêber Apo ji bo got karibê rehet vê pêvajoyê bimeşînê biserxînê gerek rêber Apo ji îmralî derkevî ji bo got hem derkevê karibê bi hevalê xwe re bi biraydarên Tirka re û bi giştî re û dido jî mavê hêviyê mavê azadiyê niha ev mavê azadiyê qanûnekî Tirka jî îmze kiriye mavê azadiyê piştî 25 sal niha rêber Apo 26 sal ketî 27 sala da em dîqet bikin sala derbasbûyî Eylûnê ev Komîta Wezîra ya Ewropayê ew dîkir salek da Tirk ev 6 meh çûn 6 mehmana yani bêgerek êdî zagonê xwe biguherî binir ev jî yani bi vî awayî niha ji bo vê ne rêber Apo tenê di girtîgehê evê got wisa neheqî lê têkirin bi hezara teqrîben 10,000 însan evê got cezayê de hinek jê 3 sal hîn girtîgeh ne mesela Weysî Ektaş ew jî di îmralî de ye wînê wî jî derket ser ekrana dema nameyê wî hevalî 3 salê xwe qedandiye ser nîzgeha 10,000 xort û keç di girtîgehê de ne ev na gerek cih de derkevin azad bin ev niyetên ev bibe niyetên erînî başqayî vê na êdî Tirkiya gerek mijara duwemîn vêjetê mijara duwemîn çi ye guhartina zagona bingihîn ev zagona bingihîn ya got sedema 28 serhildan û serhildana ya PKK 29 ev na gerek vê guhartin Tirkiya vêce Cemhuriyeta Türk êdî bê Tirkiya Cemhuriyeta Türk ev Cemhuriyeta Demokrat ji Kurd û Türk û pêk hatê dî hene û mavê va jî mavê wa heye mavê wa filan li gor got rêber Apo ev jî mijara nîqaşî ye başqayî vana gelek doz hene yani em gerek bêjin meselen dozên gerek yani em divê mijarê de partiyên siyasî zagona partiyê siyasî ji nû ve bêgirtin azadiya raman mesela ji ber got mîsal hinek hene azadiya raman ew ê dî bibin ev şaradarî ê got dest hatine kirin gerek vegerin yan hilbijartinê nû dest pê bibin doz başqayî vê gelek dozê dî hene meselen dozê çi hene dozên yani yek jî 17,000 bin faîl mecûl de hatine kirin ev gerek eqûbeta we hişkere bibe Komîta Adaletê çê bibe û lêbhorînê çê bibe ev komîtek ji bo vê çê bibe 4,000 gundê Kurda hatiye xira kirin Kurd vî rengî zarar ve hatiye kirin ev vî rengî gerek êdî tawîdê wa çê bibe em bêjin û gelek mijarê dî vana gav bi gav bi hevra gav bi gav wê bi rengî bibin vêce divê mijarê da çawa Kurd zimana xwe zimanê xwe dibistana da zanîngeha da bixwîne çandî da aborî da wê çawa gerek ev yani em bêjin herêma Kurdistana Bakur li gor Tirkiye gelek çûn de maye gerek di rewşa aborî de pêşkevê
يعني اف ديرنجي يعني ام فام جارم چما ام دبن يعني هم دوزكي وسا ولو راحت نينا مجار بيفاجو بدس بيكر ونهاجي فيجاري ادي لسر تركيا تشتيغو قالك ترك بكن تشتيغو وك ريبر ابو وبيرنجي تشتيغو بهفرا بكن هين وقت بيجي امنو درباسي بيفاجوي بنا نقطة كي دي يعني بر جرينجا بر جرينج ريبر ابو دوي ناما خودش ديار كريا زمان گرك بيگوهرتن زمان وسا بچوك كرني تهديد كرني قتل كرني وبفيرنجي يعني يانجي ام بيجن تسميته ابنتا يعني اف بروجي اشتيكا اف جبوفينا هگر قلت بحثا لبهاتنك تاريخي دكي تبحثا چارسريكا 100 سالي دكي گرك زمان براتي ديمقراسي اشتانا ولفكرن گرك چه بفا هردو ملادا ايدي فا ملادا يعني ام بيجن بتيبت دولتا ترك دوي مجاري دا گرك پرهشيار بي هم زمان گرك زمان گوهرتن چه بي هم براتيك بفي رنگي ام دوي بهوريه دنا يعني دولتا ترك ورياداري وينا وجواكا ترك جي غاوا غو باويجي وي گلي كرد الكيلكا خو ببيني ام في بيجن دم درجايا زياده دم درجاي حيله خاپاندن و في بيفاجوي نهلي گو بسر كوي اب بيفاجو بسر نكوي بلكي كرد هگر گو يكي و ضرر بين ترك و ده ضرر ببينن ام في گرك ببينن ايدي او روشاگو 100 سال سايكس بيكو ولوزان هاتي كرن كرد جهرتشتي محروم بوا نبو او دولتين گو بري بويرنگي ترك دوستو حوالي خو ايرو كردار دبين حمو بالي كردارنا انجبو بنا ام مثلا دي سجي گلي كرد متوازيبون ولسر چارسريا براتيه وديمقراطيه ام بهدينا گلي مجي يعني دوي مجاردا بانگا گلي ما گرك گلي ما بهوريه به سروکاتیا خوب بکی به چه سروک دخوازه گو بیگ بینه ام ما گل کدین و خوینا مزن هات یکرن ام وی تکوشینه حیا سرکفتن ام بکن و الهمبر لیسک و حیلا ام گرک هشیار بن تکوشینه خو ام مزن بکن و تکوشینه دا صدی صد ام بگن آزادیا ریبر آپو آزادیا کردستانی و رجلات کناوینا نه و چه ببه اب رجلات ناوین راسیجی يعني بيرنجي تركيا كجو ديمقراط شي بكرت ده بهيز ترك وهركس وبي وقت بي يعني شوا ولاتكي جو بميناك درجلاتا نافين ممكن جي هين دماغو ري ودسكي بدنا ريبر ابو راسيجي تركيا بميناك كجوج دنيا ده هركس جيرا جي سود بگري ام بچنه دوسیه خو تماشا بکن باشه ودگرم اخاف نوی دای بگومان ام بهبر گودارید کن بینری مش خو دوسیه مجی آماده ام دچن لی تماشا کن دماد چه سرکانیه تفخورتن چن سروانیا نسام دل دارکیه گلو بانکن وردانا نسام دل دارکیه گلو بانکن وردانا ظلمي حيرانا تمه شب و روز لبندا تمه خلخل لنگی بازنا دستی گستی لتلیا
دماد چه سرکانیه تف خوردن چه سربانیا نسام دل دارا کیه گلو بانکن وردانا نسام دل دارا کیه گلو بانکن وردانا ظلمي حيرانة تمه شافو رجلي بندا تمه خلخلة دنجي بازنا دستي قوستي لتليا قهري قهي خزما بوزي تمه قزلي رندي ناريني قزلي رندي ناريني نافي من فريشتية از جواجاري عفرينيمة من تمنى كيف جوك دس بسترانا كر تمنى من يعني بيجن تقريبا 5 سالي بو من دس بكر براستي باندورا مالباتي قال كلمة بو يعني وان هشت كو از جو موزيكي حزبكم يعني از جوكي هنري دمازن بو باندورا مالبات دالي موسيقى دقالة كلمكر شبرك أجر بچوكاني في دمالبات كونري دمزنبو دايكا مستران دقوت بابي ما لأموران دا دايكا مش آلي دنگ قالة كي باندور لمكر إشخو مدنگه خوشيش و بريه و اسفيري سترانا كرم شخو سترانا يكمينغو اسفير بو مدكوتشي سترانا سيباني خلاتي بو قريب تشكي زحمت بو لأما متسترا تالي جيتاري ده باوي من دوي ده مدل جيتاري ده قوا مدل جيتاري ده حسكرنك مجير تشيبو قو أزجي خوفير بكم باوي من مفيري جيتاري كر دمي بيشي ده قوا قم خوفير دكر قلكي زحمت بو دالي نوطة دو دالي عملي ده قلك جاراشي قوا من بروفا خود كل لسر جيتاري تلقي مبرين دبون ديشيان حياقو أسفيري تشتكي نودبون ودي صاجي يعني حياة أنا أسهول دمخو بهترت آلية موسيقى آلية دنك دا آلية زانستي دا اي موسيقى دخو پیش بخم و باشتر ناس بكم جيتاري جي أسخو فيري تشتنو بكم
جبرگو دمی داوی دجی سوشال میدیا گلی کی پیشکت از گلک دیمنن گیتاری دبینم از هول دمگو يعني از خوفيري معزوفات نه بكم يعني اللي دانا سر جيتاري تشتكي نوبة وكننشي هنرمند مزن ايق باندور نمكرن از قلك هنرمند مام ارارات قهدارتكم هنرمند فوزان دينو وجوان حاجو از قلك فان باندور بوم يعني وقلك يجي الاستراني وان قهدارتكم رند برنها رند برنها یارو یارو رند برن رند برنها رند برند لا لا دلی من برن سر گل یاره کاش گرنها یارو یارو رند برن سر گل یاره کاش گرند لا لا دلی من برن فیستان سرخش گرنها رند برنها رند برن فیستان سرخش گرند لا لا گنده من برن گنده من خراب گرنها رند برنها رند برن گنده من خراب گرند لا لا دلی من برن بین گل در باز گرنها رند برنها رند برن بین گل در باز گرند لا لا دلی من برن رند برنها رند برنها یارو یارو رند برن رند برنها رند برند لا لا دلی من برن بینەرێ مەش خوا ئەم جی دۆسیە خۆشی بەگەریان ئاخەفنە داویە میبانێ خوان بەهەڤرە گۆداریت کن هەڤات هێنین بخوازە هەری داوی بانگێکی بشینە نامەیەکی تە هەبە ئەم دخوازم بەهەڤرە لێ گۆداری بکەن يعني ji bank zêdetir ez herî dawiyê dixwazim bêjim bangewaziya reber apo ya ku ji bo merhela pêş ji bo dema pêş bangewaziya aşto demokrasiyê ye ji bo demekî hîn bi fikrên demokrat hîn bi ramanên demokrat em bikarbin civakekî demokrat da jiyan bikin em bikarbin ser vê esasê destpêkî di milên qalibê xwe yê zihnî qalibên ku bi salana aslında me nekariye em dervaz bikin em wana dervaz bikin bi fikir felsefe bi felsefeya jin jiyan azadî kî mîmarê wî rêber apoye em bikarbin gavên hîn xurtir bavêjin banga me daxwaza me jî wisa ye ez vêya dibêjim gelek spas sefal perzinê de bixwaz herî tiştekî herî dawî bêje em wê jî godarî bikin rêber apo ev banga dîrokî ya ku elan kirî rastî jî pêngaveka pir bûyereka pir bi berpirsiyariya dîrokiya û bi xwe re wê gelek yanî rastî jî gelek şoreşên got bikevê xizmeta gela de wê bêne êdî ev wê bi rengekî çareseriyên wê demokratîk bê diyalog bê ji bo vê banga min ji gelê me re û her kesê got bedel daye gerek baş vê namê bixwêne fan bike nas bike wê bahoriyam de jî wê demê de jî wê pir aktif
و دستک بدیش برگو ایدی اف چارەسەریە کە بەنگە چارەسەری شانسا کی مەزنە ji dewleta Tirk re jî û ji gelê Kurd re êdî bi dawî besa ev qa êş û ev qas xwîn û ji bo wêna yanî bi hêvîma rayadarên Tirk vê bi zanist bixwînin û bersivê bidin û ser esasî de jî gelê me jî bibînê êdî niha em di adarê de na Newrozê de Newroz û heştê adarê êdî gerek bî rengî çawa rojên neh rojên azadiyê bi vî rengî em bixemlênin bi nama rêber apû di jiyanî de û di pratik de. Belê bêguman spasiyawet ku ji bo beşdariya we gelekî spas ji bo hemû nirxandin û analîzî kopxwejiyanê ser ziman. Spas. Bînerê me spasiyawet dikin kopxwejî heta vê keliya hanê li me temaşe kir ji bo we dubare rojekî xweş û geş hêvîdar dikin ji we re dibêjim bi xatirê we.